وٺڙا مينهن ملير ۾، وٺڙا مينهن ملير ۾، الله ميان للر پڪا ڪي لبڙ ماريا ڏک جا گهاريا پئي ڏينهڙا. پنهوارن پاٻوهيو ڪي واهوندن وس، عمر انهي ڏيهه جا ڏوٿين ڏنم ڏس. ولين وڻ ڦلاريا للر نڱيو لس، آڻيو وجهن آهورين سندا ٽوهن ٽس. ميوا مڃر ماکيون سڀڪا چکن چس. ماڙيء ويهي مس ملير ويندي ماروئي. پنهوارن پاٻوهيو ڪي واهوندن وس، عمر انهي ڏيهه جا ڏوٿين ڏنم ڏس. ولين وڻ ڦلاريا للر نڱيو لس، آڻيو وجهن آهورين سندا ٽوهن ٽس. ميوا مڃر ماکيون سڀڪا چکن چس. ماڙيء ويهي مس ملير ويندي ماروئي. دوستو لطيف سرڪار جي ان بيت جو مشاهدو پسڻ جي لاء هن ٿرپارڪر جي هن گئوچر ۾ آيا آهيون. هتي وڻن جي هيٺان خاص ڪري هڪڙو گاهه ٿئي ٿو جيڪو للر آهي جيڪو ان بيت ۾ لطيف سرڪار هڪڙي سٽ ۾ چئي ٿو ته ولين وڻ ڦلاريا للر نڱيو لس. هاڻي للر جيڪو آهي اهو هڪڙو گاهه آهي جيڪو ٿئي ٿو ۽ اهو خاص ڪري اها ڀاڄي آهي هتي ٿر جي ماروئڙن جي ڀاڄي آهي هتي هنن جو مال به کائي ٿو خاص ڪري رڍ ٻڪري وڏي عشق سان کائيندي آهي ۽ هنن ماروئڙن جو هتي اهو للر جيڪو اهو ڏٿ آهي ان ڏٿ کي ڏيکارڻ جي لاء هي ڏسو نه للر هتي جام آهي هتي هي جيڪو ٻيو جيڪو گاهه اهو منگرو آهي هتي ۽ هي خاص ڪري للر جو گل جيڪو آهي ڏاڍو خوبصورت ٿئي ٿو ان للر جو ذڪر ٿئي ٿو ته للر نڱيو لس مطلب هنن گل به للر جهلي ڇڏيا آهن نڱڻ معنيٰ گل جهلي ڇڏيا آهن ۽ تمام گهڻو لس معنيٰ وافر مقدار ۾ هنن جو کاڌو هنن جو ڏٿ جيڪو آهي جيڪو ماروئڙن جو پيٽ قوت آهي ان جو ان جو ذڪر ڪري ٿو ته اهو وافر مقدار ۾ هتي ٿي ويو آهي. ته ان للر جو ان ان ڏٿ جو ان ماروئڙن جي ڀاڄيء جو ذڪر هن بيت ۾ مارئيء سر ۾ لطيف سرڪار ڪيو آهي ته پوء اهو مشاهدو پسڻ جي لاء اها سمجهاڻي سمجهڻ جي لاء هن ٿر ۾ آياسين ته هتي هي مينهن به هينئر وسي سڄي رات وٺو اهي ۽ هي هي گئو چري هي مال به چري پيو. هاڻ هن ۾ جيڪڏهن توهان ڏسندو ته هتي پنهوار به ويٺا آهن پنهوار مطلب ٻڪريون چارڻ وارا پنهوارن پاٻوهيو ڪي واهوندن وس معنيٰ وس ٿي وئي آهي واهوندن ۾ گاهن جا ڊٻ ٿي ويا آهن للر ننگجي ويا آهن مارويء کي پنهنجي ماروئڙن جي ياد اچي ٿي. ان ڪوٺين ۾ هن جو جيڪو آهي نه هينئون منجهي ٿو. هن جو جيء جيڪو آهي نه اهو ڪوٺين ۾ نٿو لڳي. پنهوارن سان وڃي اهو للر کائجي، اهي وس ڏسجن، اهي اهي جيڪي پهون چارجن، اها آس ڏيکارڻ جي لاء، اها اهو مشاهدو پسرڻ جي لاء هتي آياسين. هيء للر آهي. اميد ته دوست ان ڳالهه کي سمجهندا هوندا ۽ ان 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 بيت جو راز سمجهندا هوندا. توهان جي وڏي مهرباني. لالو لال لطيف چئي.